السلام عليكم ورحمة الله وبركاته. سودة هذا الشانل كينا وعني جو حمدي. سودة هذا الشانل كينا كوين حمدي دل بغن على يابنا لها ين حمدي ين حكوة كوين حمدي كوين حمدي أكد جاي الشانل كا لأنه حما جعل أستاذ وحوما لين على مرق قد نسو الشانل كوين حمدي أكد جاي كوين حمدي أكد جاي هذي أنا عوين إن شاء الله الشانل كا لين تاجرو أو يعني كوسم يسن مجا عايقا في مجا كاليتو فيديو المجلس واللي جانا قسمنا عم سوق لنين لكن سوق لين دونا هادي عن سبسكرايب كينا عرق نوا إن شاء الله جانا قاسيت إن شاء الله سبسكرايب نو سارة سوق دونا هادي مور سبسكرايب آه هلمو إن شاء الله دي وسوق لين دونا حمد جانا قسكرايب تنو قصوم وقوم دونا هنجي إيه ولي بحتي سابرايز كاليتو إن شاء الله ورجينا يعني إنا سنين دونتين إن شاء الله وحياه بدن إن شاء الله بسوق لين دونا جانا قسكرايب إلى يرادو sida cunto karinta guri hagaajinta ciyaalka falowyo lay challengeyo waxyaaba badan insha allah dhiirigelintan waa mar walba waa xagiina hadii idinka ay dhiirigelisino channelka subscribe ay isaartid anina insha allah more waxyaaba badana soo gelin doonaa kamna insha allah hadda sodon kun wax yara nooga haray asagana insha allah subscribe noo dhaha laanna kan sodon kun aan wax yar nooga haray mar walba qolka gaari lahayn waana ogtihiin anii mar badana yani youtubeka سند وا كما قنا هاي من اللي حكي له ذا كما قنا من نافر بلاد من ولا سند كبر وا كما قنا هاي انتو ايش مسني يعني انت كما قنا انت كما قنا هاي بدن نحياب بدن عن الجري ان شاء الله فيديو من فيديو كوري قاعد نقص شرح هاي نحياب عن الجري وكلتو وا كما قنا يوتيوب ك هذه فيديو كاس ادب ان شاء الله كاستاو نحياب عن يوتيوب كان وا كما قنا بروبلم كي قد ان شاء الله ماشي تكون كنت بروبلم ده انا كوري لكن او يعني ساس قصي بدن ما هي لكن sabab looga maqnaada aad jirtay dad badan waxay soo weydiinayaan xamdi dukaanka miski xirtay yani ma iska wada dhaaftay hadda mowduuca soo galay waxa weeyaan xamdi dukaanka miski xirtay dukaanka ma iska wada dhaaftay now ani dukaanka ma wada xirin waan xiray markuu beebiga xanuunsanaa dukaanka doodri qaandigana markaas waan xiray oo dukaankana waa ka guuray beebiga markuu xanuunsanaa laakiin ani waxa albaabka u laabay oo yani dukaan aan wada xiray ma jirto oo yani dukaan aan dhanaa wada xiray oo aalahaayo wax dhan ma galaay ma jirto wuu ii furnaa at least boosta oo ku diri jira laakiin qof mii imaan jirin alxamdulilah cadoo diriqaa kusoo guuro hadda isbaan diriqaa soo dega jiro isbaa deganahay oo adda waa soo degay waa arku siinbamaho yani meeshii bloom bloom ay ugu barateen guduud ah guriga kaleeto laakiin malahan inta waa soo guuray isbaan diriqaad soo degay alxamdulilah ilaah nuga maasada meel walbaa joogno isbaan diriqnaka soo degay kadibna isbaan diriqaad dukaanka furtay dukaankana ma ahan yani dukaan furan oo obin iske hadda korona korona jiro hadu ilaah yiraahdo waxaa rajaynayaa qofkii ii imaanayo qabuun afsbrak inuu ila soo yeesho oo yani balan ila soo yeesho wuxuu ka helo youtubeka soo ka arko instagramka snapchatka whatever meesha soo geliyo marka meesha la soo geliyaa yani ha fiirsado wuxuu ka helo qofkii rabo boosta ugu soo diraya qofkii dhahona yani boosta mu kalsooni ibilankskoma qaboon waa soo dhibinaya dee laakiin waa inuu like afsbrak ama mu ku yimaadaa palan palan lahaan ma shaqeynayso leanna uu korona jiro waa ogtihiin lockdown lagu jiraa problema iska jiro marka ilmi yaryarna waa haystaa ma wax leya qofkii balan kuga imaanayo qaboona afstant montcapia saasaa lagu shaqeeyaa waa ogtihiin marka qofa ogtahayna waa balansan kartaa miir maansanna yani kam tohni yani dad badan oo kaleeto maximal 3 person oo kaleeto waa balansan kartaa wuu ku imaanayaa qaboon dharkooda fiirsanaya wuu isku ficaynaa way qaadanayaa madee yani macquul tahayna insha allah maqlab waxa ah in qofka qaboon fiya post soo diro soo bistal garesto soo weydiisto telefoon ku wasaqi insha allah mar walba online waaye cod soo duubo ama rag dharkaana u baahan xabaayiro meesha ka wada hadlayna posta lagu soo diraayaa karaa la noqda long time dadka sifiican mulaha la jirin laanu waa soo guuraaye safar safar ahaa dukaan madooyinka dhanna waa la xira wa ogtihiin waxyaaba badanaa isbedela wadanka yani ana iska mashquulsanaa laakiin hadi kadib insha allah qofkii wax u baahan wuu ila soo xiriiri karaa qaboon langskoma oo afsbrak ee sundar afsbrak la-aan qof maqaabili karo raaliga noqo hadii aadan afsbrak lelahayn wallaahi yani been maaha
هذه على جبتنا بلل في مستنى إلا سوى حضر بس وقت كان تايم هاي أنا كل شيء جاي كده بنوع إيمانه بركاية سفيرنا وأنا قارنه لكن صدر في سبق الآن معها أدرس كنا يعني وقف برفيق أنا ويسو بيدينا وقدرة وإيمانه إن شاء الله ده ساكري بدكانك ضد بدن وحد يروق وقنا عفن إني إيمادان واركي وقسم كي كميتة حرجينا إيجان إن هذا كده إن شاء الله إيمان دونان لأنه مرة رئيسو بيدين مركان بيبي اللي حنوصل كده بدكانك حرك علاقة ستور أو كأريو ستور كاسنه لايك أنا لقينا بوست كده مه يعني ميل أو مهم أو درس الصورة اللي مه لكن أنا قرتوني كده يعني تعيد لك لوها كده من وسوق جوري لحن مركا مركا سيسوي دينا ده هاي رالي نقدر نيجي كتير لكن هذا كده إن شاء الله أوكم قصقو بعن قبلنا أسرة بيسوي إكرا إن باي حلي قصقو بعن هاي تاني هلي أوكي تاني هلايا هلايا أنا لقي هلايا إن يعني الاسكو قاعد في عنده لأنه كورونا فيروس أجري وقته ده كنا نسكو إيمان وين دكان ما فرنو مرك واحد بينا يعني نفس ده ذيك فكرة إنه في عنده مرور بالعقل لما فكر كرو إن شاء الله أنت سعر بينا نيلا شير قريب فانك لا تني دكان كوفرين هاي يا وحيرا نجرو بحسي دي سوق لنا إن شاء الله مرة دون وان يلا سو شير قريب دون عدو لا هي راد وحيا ذا هي لو يعني في دي بس دي كده فيك ملي كري أنا بارك دون إن شاء الله عيشة ربنا هي ما تدعي ما دعيا كالي سعيد في دي لدو إن شاء الله سالنا وقت دي دون عدو إلى يرا بوست فري على قد جاي عادي بركة عن سوق اليوم وخيمين على هذه بركة مخول لين يعني برايس كود أهانا بوست فري ونقنا عادي كل أنت مستين عشان برسنت كورت على قد جاي ماشي أقصد إن شنا هاي لاتي شنا على قد جاي ماشي لاتي شنا هاي لبات مريض فات برسنت كورت على قد جاي ها شن برس شن يورو على هاي بركة قيم في عنا نقوم دنا إن شاء الله قفكي لكن ربو على بدن بوست فري على سوسارة إن وردن أجوك تي إن شاء الله وكذا غير بدنا نرجعنا يا حكلو نيو أصنا يا بليس جنا كلام تو سبسكرايب سوسارة يرجعنا إيه تهاي محيا بدن نواصل سنة دونا هدي جنا كلام سبسكرايب بدن أكو أركو أنا نهار أصنا إن شاء الله لينك دي سن هوس سوري جايا جنا كسي تبوكو سبسكرايب ده thank you أنا ما أتصنت هاي أنت اللي سعوتي كان هدي قصبت هاي سبسكرايب لي سمع إن شاء الله دد بدن عيسى دين حمدية لوك داون اللي وجرا قريها فدينا وانجعلنا هين لوك داون ولا لين وصل نقو سوكتي ما لا هدو وصل عبت ما شاء الله هذا نيس وصل عبت سبسكرايب كده صدقنا كأم خير نوبة دي من صدقنا كده إن كان كونتنت ما كان ميل مو سعودي هدو يعني نفطانيتي يعني أنا جمل لين أنا نقطة حياة دي نفط لا إنك قادم وصوت أنا إن شاء الله خاتم لا إله أنا توصي والله قفيني يريني يا مكروسي إن شاء الله أنا وخاتم ونكس كجورنا لعنان أدون كتكنا رجين دونا إن شاء الله يعني قفل بالمحبوب بجعل يا إله وسهلو فكا ساعة دعاء بحثنا إن شاء الله ونكس إنت عمرك قطعنا دعي سيدة كود دعي سيد نفس داغنة الله يكبرك دعي سيد وحيا وبدنا كواني سيد إن شاء الله حيا بدن إن شاء الله ميلس وهذا يقدونا شيكوين وكلاتو قف باهم تلين وكلاتو ها وحول بو إن شاء الله هاد كده تيارة هاي يعني ضد بدن نحيك سمعنا شراء وتسمعه إن شاء الله إذا نواس وقاعدين دورنا جوبا يرحتو وسمعنا دورنا إن شاء الله ضد بدن شراء يضربو وكبر الحمد لله يعني شراء نوصل إن شاء الله ونسمعنا دورنا طبعا قفوا تمام طبعا قفات عمل أصلا من دون هذه الأخيرة كان هذا كلام دنا سبسكرايب إيه سمايا بليز أم بليز كان هذا يكون قصة بهاي سبسكرايب صار فيديو هذا كيش لا جري صعب تعرف لو لا الحمد لله صلاة وتري بس إن شاء الله كان هذا من سنة هلا يا بنا ما جعنا كل بدلة ما حسن جل الله مرة بما جعي هو يعني مرة بما جعي الحمد لله بدلو ما جعي أنا ولي من بدلين ولي جاي من بدلة الحمد لله والحمد هذا بدر عن قدر سيدنا عيد ما يعيل ولكن مرور بمية عيجة وتعيا خف إيه كان إيه كان كان يا غدا كاكين الحمد لله كيف ما شاء الله وكف إن شاء الله خير بدنا نيجي جينا يا كفي لما أنتي السلام عليكم ورحمة الله وبركاته I love you channel like the vocal please إنت الفيديو كتكين كنا سبسكرايب
listening. Love you. Dan nanti, bye bye.